فیصلہ کناں۔ اگر مئے چک بھی دیما برواں، مزنیں پوزیشن سرا برواں، اعلیٰ تعلیم حاصل بکناں، گڑا انشاءاللہ تعالیٰ اے ما سمجھاں کہ اے جو ثانوی قسم مسائل ہیں، اے خود بخود حل بیان۔ نانی پت غریب بیتگاں، انچو تو منی بارے ءَ گوشت کہ من 12 سال توکا من بوائے پیونی بیتگاں، لیکن من تعلیم جاری کت، گڑا منی راہ ءَ کسے نہ روکائیں۔ من یک اعلیٰ پوزیشن تک شتاں۔ صحیح۔ صحیح ہے نا؟ جی ہاں۔ تو شک نہیں۔ مطلب جو زی جو بیتا، جو مرچیگی جو نوجوان مئے نسل ہے، آ پیداک ہے، لیکن ہما رفتار سرا پیداک نہیں، جو کہ باز، مطلب، تو گوشے ما سیٹسفائی بہ بیاں، ما مطمئن بہ بیاں۔ تو منی یک کتابے گلدستہ بلوچی ادب۔ اچھا، گلدستہ بلوچی ادب۔ اے ما جستے کمپلیٹ کتا۔ جی ہاں۔ ما گوشی کہ انجمن را تعلیم واسطہ بھی استعمال کنگ لوٹی، علم جو فروغ واسطہ۔ انی دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ گوستگیں دو روچ ءَ شما گندگ ءَ ات کہ ما یک واجہ ءَ گند و نند کنگ ءَ ایں کہ آ یک بنکرے، یک نبشتہ کارے، رائٹرے، سوشل ایکٹیوسٹے۔ و اے دمانا کہ استیں ما ہما انجمن ءَ نشتگیں، آ انجمن ءِ کہ استیں سروک ایں، رفیق بلوچ صاحب۔ رفیق بلوچ صاحب کہ استیں ما تئی منتوار ایں کہ تو مارا کہ استیں بازیں چیزاں تفصیل سرا گوشگا ئے، مارا لیاری ءِ کہ استیں پژدر ءِ بابت ءَ سرپدی دئیگا ئے۔ اے کہ تئی انجمن ءَ ما ادا نشتگیں، انجمن ءِ اصلاح ءِ نوجوانان۔ نوجوانان، تو ایشی کارمستر ئے، تو ایشی سروک ئے۔ اے انجمن کہ استیں تو یعنی پشدر ءَ گوستگیں مئے کہ ہما بہر ءَ قسط ءِ توکا تو گوشتن کہ انجمن چون جوڑ بوتگاں چون، گڑا اے انجمنانی جوڑ بوگ ءَ پد مطلب کردار اے سوسائٹی، بلوچ سوسائٹی، بلوچ معاشرہ ءِ توکا چی بوتا و شما انو چی کنگا اے انجمن ءَ؟ اوورآل مطلب انجمن چی کناں، آنی مقصد، اغراض و مقاصد چی چی بوتگ؟ اے بدقسمتی ءِ ہبرے کہ زیادہ تر جو لیاری ءِ توکا انجمن ءَ آیاں وتی جو کردار ءِ تال پال تک محدود کتا۔ مطلب سیران توکا تال ءِ، کنات ءِ، تمبو ءِ، ہمے چیز دیاں یا میتے بیتے گوں آئین توکا یا تو اشیا چہ علاوہ آ زیادہ تر انجمن استاں آئین توکا چونکہ ویژن ءِ کمی ءِ کموکے مئے توکا تو آئی ءَ را جو استے ما گوشی کہ انجمن ءَ را تعلیم ءِ واسطہ بھی استعمال کنگ لوٹی، علم ءِ جو فروغ ءِ واسطہ۔ انی ڈیپینڈ کنتی کہ انجمن کئی دست ءَ۔ اگر انجمن یک انچیں مردمانی دست ءَ کہ آ علم ءِ اہمیت ءَ را زانیت ءِ گوں، تو گڑا آئی ءَ را اے کار ءِ واسطہ بھی استعمال کنت ءِ گوں۔ جی، جی۔ تو ما وتی انجمن ءِ توکا ہمے چیز ایر کتا کہ ما شاید علم ءِ واسطہ بھی شے اٹیچ کتا۔ میں جب ما ایشی اسکول مینجمنٹ کمیٹی ءِ چیئرمین بیتگاں، تو اے انجمن ما گوشتا اے اسکول ءِ حوالے شمارا کوئی پروگرامے کنگی بی، جے ادا پیرنٹسانی میٹنگ بیتگاں، ٹیچرز پیرنٹس ما ادا میٹنگ لوٹائینتگیں، آ پیرنٹسانی گوما، ٹیچرانی گوما ملاقات کنائینتگیں، چکانی معلومات کنائینتگیں، ادا پروگرام کنائینتگیں، ٹیبلو پروگرام بیتگاں، چکانی میلاد بیتگاں، اسکول ءِ ہمینچو کار بیتگاں۔ ہاں۔ ما یا اے اسکول ءِ یا اے اسکول ءِ، ما اے انجمن ءِ توکا آیانی حوالہ کتا بیتا کہ فری آف کاسٹ شما اے انجمن ءَ استعمال بکنے، شمارا کسی بھی چیز ءِ انجمن ءَ چہ ضرورت بی، ما شمارا ادا چہ کمک دئیں۔ واہ۔ اشی علاوہ انجمن ءِ توکا جو آ روایتی جو چیزاں، یعنی تال پال اے بھی تو استاں گوں مئے۔ اور دومی چیز اشی کہ ما یک کفن سروس بھی شروع کتا۔ کفن سروس اشی گوں کہ ما جو مستحق، بلکہ ما تمام مردمانا ما فری آف کاسٹ کفن دیں۔ مئے طرفا چہ کوئی آئی پرائس نہیں۔ البتہ انچیں مردم ہستاں، آ گوشاں بھئی ما وتی میت ءَ را بے کفن نہ کنیں، ما کاسٹ دیں۔ ما گوشیں ٹھیک ہے تو بدے، اور تو ہرچے تو دے۔ مطلب اگر تو 10 روپی بھی دے، مارا قبول ہے گوں، ما آئی ءَ پدا ما ڈونیشن انت توکا پیسہ مان کنیں، پدا ہچ ما کفن کارے۔ صحیح۔ باقی ما اشرا یک کمرشل بیسس سرا استعمال نہ کنگے گوں۔ اچھا، ادا کہ مطلب تئی ہمسائے کر وغیرہ سیر باں یا پرس باں، ادا شما تال پال یا ہرچی کہ است منجل وغیرہ دیگا، ایشاں شما فری مردماں دئے جننتے، اگر نہ آئی کسانی چارج زیادہ؟ ہاں، میں، مردم دیاں۔ ہاں، میں ممبر ہاں۔ چون ممبر ہاں؟ میں تقریباً 200 ایک گدا ممبر ہاں۔ واہ۔ تو اے میں انی بچار، میں فیساں بچار۔ میں فیس جو استے 200 روپی سالانہ۔ سال 200 روپی؟ سال 200 روپی۔ ما اور ہمشی ءَ را بھی بازیں مردم نہ دیاں۔ افسوس ءِ ہبر تو ہمیشی نا۔ سال 200 روپے مردم نہ دیاں۔ پدا بھی نہ دیاں، پدا 5 سال، 6 سال، نک وفادگی بھی یا ضرورت پڑی نی گڑا کایاں، چاری نی منا کار کپتا نی گڑا ہما ٹائما دینتے ہوں۔ لیکن میں جو آمدنی ہستے، یہ جو کمیونٹی ہال ہے نا، یہ کمیونٹی ہال ہے ما کرایہ چارج کنے گوں۔ جو ممبر ہے، آئی ءَ چہ ما 2000 چارج کنے، 2500 چارج کنے، اور جو غیر ممبر ہے، آئی ءَ چہ ما 4000 سے لے کر 5000 تک نہیں، چارج کنے۔ اچھے نہیں، 4000 کم آئی ءِ باوجود بھی مردم گوشاں کہ یہ بھی زیادہ ہے۔ یقین بکا۔ اچھا، میت ءِ توکا ما چارج نہ کنے۔ مطلب، میت اگن چی چیزے گوں کہ آئی ءِ توکا ما ہچ بھی چارج نہ کنے، بیایتے وتی ہرچ کارے بکن، بروتے گوں۔ گڑا اے شمئے چارج، بجلی بل، ملازمی ادا کار کا، گڑا ایشانا شما ہمیں اخراجات اللہ شکر ہے، بچار ما بجلی ءِ کوئی مئے سرا بل نہیں۔ ایشی بل جیسے بلدیہ ءِ حوالہ ہے۔ چہ بل بلدیہ ادا کا۔ مئے سرا ایشی کوئی نہیں۔ البتہ مئے سرا ایشی جیسے ما جنریٹر گتا، ایشی واسطہ جیسے مئے موٹر پمپ ہے، اگر ایشانی مرمت بینتے گوں، یا جیسے انی ما کلر کتا، پورا انجمن ما وت کلر کتا گوں، یا کوئی دگہ انچی کار مار درکائیں، ما اے کارا ما وت کنی۔ مئے کرا جنریٹر بھی ہستے گوں، یک جنریٹر انجمن واسطہ گتا ما داتا گوں، یک جنریٹر ما قبرستان واسطہ بھی ایر کتا کہ اگر قبرستان شپے نیمی اگر ضرورت پڑی میتی بھی، تو ما یارا قبرستان تک برے جنریٹر تاکہ ادھر روشنی بندوبست بکنی۔ اور اے جو جنریٹر ہے، ما وت منی جنریٹر ما ڈونیٹ کتا، یارا انجمنا را ڈونیٹ کتا۔ وت داتا، وت داتا۔ تئی وہی بلائیں قربانیاں باز کارا۔ اے برے باز وشیں گپے کہ من ترا چی شکرگ لوٹاں، بلکہ تئی چاروک گوشداروکاں، آہانا اے وشیں مستاگا دئیگ لوٹاں کہ تو اردو ابید بلوچی ہم مرچی بادا نبشتہ کرگا ہے۔ بلوچی نیمگا ما آئے گا ہے۔ تو چی کار اے کرگا ہے کہ بلوچی سرک کسے کارا کرگا ہے؟ بس واجہ، من اے شمئے مہربانی ہے۔ جب منی تئی ما ملاقات بیتگوں، من جب تئی شاعری وانتگوں۔ شمئے مہر محبت ہے، سچ باز اور اشی علاوہ دگہ مئے بلوچ استاں، واحد، کامریڈ واحد بلوچ ہے، ایشانی ما جب جیسے جیسے منی نند و نیاد ایشانی ما بہ گئے، منا وتی یاد، ما حقیقت دلا چی گوشگیاں کہ وتی زبان چی محبت منی بڑھ گئے۔ اور ما انی شروع، ما واحد کامریڈ صاحب بھی منتوارا کہ یہ منا یک ڈکشنری بھی اور تئی ڈکشنری ما پی ڈی ایف ءِ توکا زرتا گو۔ منا را اودا چی نہ ملتا گو، ما جو استی پی ڈی ایف ءِ توکا لوڈ کتا۔ حال من ترا دیانی من کرا استے، من تو بزال تئی کرا نیستے، من ترا جی کہ منا را جب ما افسانے یعنی جب ترجمہ کنا نا، گڑا جادی جگہ پساں گڑا ما، اچھا، پدا اگر انچی چیزی پدا بھی منی سمجھا نہیں، گڑا ما اصغر لال روان دیانے گو کہ اصغر لال ایشی جملہ منی سمجھا نہیں آئے گے تو کمو شیرا ترجمہ کا منارا سوچ دیر آیا، درست آیا، رفیق صاحب تو کسے حق کے نہ، منا باز ایشی تو انی ما انگا سکک لوٹاں، انی جیسے ما، لیکن ایشی کہ انچی مردم جو بلوچی تو کا کمانڈ بھی نا، تو گڑا آ منارا بلوچی گرامر بارے آ جو استی منارا اگر زیادہ سر سوچ بکنتے انگا شرے گوں کہ کچھ تو ما سکگے آں گوں۔ انشاءاللہ تعالی ما ایشی سر دسترس کنا۔ کار تئی ہمیں کہ تو کنگ لوٹگے انو بلوچی نیمگا دست انشاءاللہ۔ تئی چی تو کنگ منی یک کتاب ہے گلدستہ بلوچی ادب۔ اچھا، گلدستہ بلوچی ادب۔ یہ مت جستے کمپلیٹ کتا۔ چی آں ایشی تو؟ ایشی تو کا افسانے آں اور انشائیہ مضامین آں۔ جیسے یک مضمون ما وانتگا بلوچی ادب، بلوچی ادب ءِ یک شاہ محمد مری ءِ جو استی یک کتابے چھاپتگا، آئی ءِ توکا بلوچی ءِ توکا رابعہ خضداری ءِ بارے ءَ یک مضمونے لکھتا۔ کوئی عبدالرحیم نامیں مصنفے آئی ءَ لکھتا آئی ءِ توکا۔ منا ہمیں شاعر علی شاعر ءَ منا دات چیا ایشی ترجمہ بکا۔ تو ما یہ ترجمہ کو، ہمدا چہ منی شوق بھی بڑھت۔ ما یہ ترجمہ کو، ما وتی کتابے حصہ بنائیں تیارا۔ آئی بعد زاہدہ رئیس راجی ءِ کتابے بے قصہ منا واب نہ۔ جوان۔ ایشی ءَ بھی ما بازے جو استے تقریباً چار پنچ مضامین جو استاں، افسانہ استاں، اے ما ترجمہ کو۔ تو اردو ءَ کن ترجمہ اردو ءَ بلوچی ادب ءَ تو اردو ءَ اردو ءَ تو کا۔ ما لوٹاں کہ مردمانا خبر بہ پڑی کہ بلوچی ادب چچو زرخیز، مردم ہمیں سمجھ گیا کہ بلوچی ادب ءِ توکا افسانہ شاید نیست، ناول شاید نیست گوں، بلوچی صرف زیادہ زیادہ شاعری کننتے گوں یا منظوم یا لوک کہانیاں، لیکن آیانا خبر بیگ لوٹی۔ جب ما اردو ءِ توکا ای کتابا لکھاں گوں، گڑا جو غیر بلوچی استاں یا جو بلوچستان چی یا بذات خود جو بلیاری بلوچاں، نوجواناں، اشانا بھی انگت خبر نہیں کہ بلوچی ادب چچو رچ ہے۔ و چچو شی توکا کار بہ گئے۔ یعنی من وتی بارے گوشاں کہ من وتا جو استے، من وت اب کیاں کہ مطلب میں بلوچی ادب توکا اچو کار بیتا اور ما بدقسمتی اجی ناواقف بیتگے گوں۔ نی من را آستے آستے معلومات بہ گئی۔ انشاءاللہ یہ کتاب بعد، من دومی کتاب بھی من ایشی بارے، نی منی سجی فوکس بلوچی ادب جو استے خاص طور پر افسانے یعنی جو استے آیانی تراجم ءِ سرا گوں۔ انی ایشی توکا زند آندے کستے آنی بلوچ ہے۔ آئیے بھی لاتے مضامین ما زرتگاں گوں۔ اے چی مضامین آں، افسانہ نہ آں۔ لیکن اصغر لال ءِ مضامین آں، عبدالقیوم سربازی یکی استے گوں، آئیے مضمون استاں۔ دگہ نظر یک صاحب استے گوں نا۔ تو مطلب فوکس کر کے لیاری ہے، ما نوشتہ کار ہیں؟ نہ، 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 بلوچستان ہے۔ یہ بلوچستان ہے۔ لیاری توکا ترا اچو نوشتہ کار نہ ملی۔ بلوچ، زیادہ تر بلوچستان۔ لیاری توکا زاہدہ رئیس راجی استے گوں، یا تئی بانوگانی واحد بلوچ ہے، اصغر لال ہے گوں۔ اصغر علی آزگ ہیں، قیوم فنا سید ہیں۔ اشانی است۔ دگہ بازیں مردم کہ با ما انی ما جو استے وتی درخواست کتا گوں دوستاں کو کہ یار منارا شما شرے جو افسانہ نگار ہستاں، اشانی منا لاتی اگر معلومات بدیے تاکہ ما شرے سوا دشتاری میں یک مضمون ایسے دیوال، آئیے بھی ما ترجمہ کتا گوں۔ منیر مومن کتگاں، منیر احمد بادینی کتگاں، اشانی بھی ما کتگاں۔ ما لوٹاں کہ ایشانی گوما نوکی بھی بہ بیاں اور کوانی بھی انچیں نام بہ بیاں۔ اگر تئی بھی کوئی افسانہ ہستے ہوں، منا را انگتا خبر نہیں کہ تو افسانہ لکھتا نہ لکھتا۔ من ترا شاعری حیثیت زاناں گوں۔ اگر تئی کرا انچیں افسانہ ہستے گڑا منا خوشی بیتے کہ ما اے وہ باز، رفیق صاحب، سک باز شریں کارے تو کنگا ہے۔ پچہ مئے لبزانکا چو تو گوشت، مئے ادب ءَ، مئے زبان ترجمہ ءِ باز کہ استیں ضرورت ہیں، آئی ءَ کہ ملا فاضل ءِ شاعری ترجمہ بی، آئی ءَ کہ استیں عطا شاد ءِ، جام درک ءِ، جوان صالح ءِ۔ البتہ انگریزی ءَ مئے کہ استیں فضل احمد بلوچ کہ استیں یک کارے کنگا ہیں کہ آ بلوچی لٹریچر ءَ کہ استیں ٹرانسلیٹ کنگا ہیں، او ہا دگہ بازیں کنگا ہیں، بلے فضل کہ استیں تربت یونیورسٹی ءَ چی آئی ءِ سیادی وانندگیں مردمے، لٹریچر ءِ مردمے، آئی کارا کنگا ہیں۔ مارا چہ شما ہمے امید ہے کہ چونکہ شما انگریزی وتی شر ہے، شما نبشتہ کت کنے، آؤکیں وہدا شما انگریزی ءِ کتابے کہ استیں ہم دیما کہتے۔ اچھا، مئے گڑا ادا لیاری ءَ کہ تو نشتگ ئے، مطلب گوستگیں زمانگ ءَ مردماں چلو اے یک چیز جوڑ کتا، امیجے سازتا دیما اتکا کہ مردمان تعلیم ءِ نیمگا رجحان دی نہ شتگ۔ انوگیں زمانگ ءَ تو کہ استیں نوجوان نسل ءَ وتی چپ کشا گندے، تئی کشا کہ یونیورسٹی ہم استیں، کالج ہم استیں، لا کالج ہم استیں۔ گڑا تو چی مارگا کہ مطلب ہما کہ وانگ ءِ ریشوئیں یا ہما وڑا کہ مردمانی تبیں وانگ ءِ نیمگا لیاری ءَ، تو زیکا و مرچی ءَ چون گندے، فرق ءَ چون گندے؟ فرق تو استے، چہ تو کوئی شک نہیں۔ مطلب جو زی جو بیتا، جو مرچی کی جو نوجوان مئے نسل ہے، آ پیداک ہے، لیکن ہما رفتار سرا پیداک نہیں، جو کہ باز مطلب تو گوشے ما سیٹسفائی بہ بیاں، ما مطمئن بہ بیاں گوں۔ ما لوٹی کہ مئے نوجوان نسل اعلیٰ تعلیم طرف بیائیتے گوں۔ اچھا، اعلیٰ تعلیم طرف کدی کہ؟ سجنا چہ پہلا سیڑھی جو استے گوں، تئی پرائمری ایجوکیشن ہے۔ اگر تو پرائمری ءِ توکا تئی چک آیاں، پدا سیکنڈری ءَ رواں، نی آئی ءِ بعد اعلیٰ تعلیم ءَ رواں۔ یعنی سجنا چہ پیسرا چکا اسکول ءِ توکا روگ ضروری ہے گوں۔ اے طرف مات پتانا توجہ دیگ ءِ ضرورت ہے گوں، گو کہ اے ہبر نہیں کہ بلوچی چک نہ وانگیاں، بلوچی چک انی وانگیاں، لیکن آیانی ریشیو بھی انگا باز کم ہے۔ مرچیگی روچے ہبرے گوں کہ تقریباً 40,000، 38,000 چہ زیادہ مردم جو تھے ایم ڈی کیٹ ءِ ٹیسٹ ءِ توکا مرچی نشتگاں۔ تو لیکن آئی ءِ توکا اگر تو بچار گوں کہ بلوچانی چچو ریشیو ہے گوں، منی خیالا آٹے میں نمک کے برابر ہے۔ ما لوٹی کہ بلوچ وتی تعلیم ءَ را اعلیٰ تعلیم بہ سمجھی، مطلب ایک لوجک، منطقی انجام تک آئی ءَ را برسینی۔ انی ادا بدقسمتی ایشی گوں کہ دہمی جماعت ءِ بعد چک بھی دمبری، مات پت بھی دمبرا۔ انی مات پتانی کرا یک ایکسکیوز ہے کہ ما چے بکنیں، مئے کرا ہچو وسائل نے، غربت ہے، پریشانی۔ نہ، ہمے سوال ءَ کنگا اتاں۔ آیا اے گڑا تئی خیالا اے جواز ہستے وہدے کہ ما در قوم ءَ ہمسایگ دگہ قوم ءَ نہ، اے بالکل جواز غلط آ کہ ہستیں، اے پت گیریج ءَ کار کن، آ کہ ہستیں دکان ءَ کار کن، بلے وتی چکا کہ ہستیں وانینگ واجہ، اے تو بچار، اے تو سوال، اے جو لوجک ہے نا، یا اے جو ایشی ءَ را بہانہ اگر تو گوشے، ایکسکیوز گوشے، منی حساب ءَ تو غلط ہے۔ اور ہمیں مئے راہ ءِ رکاوٹ ہے۔ اور اے کتاب ءِ توکا بھی ما ہمے چیز لکھتا گو۔ اور اگر تو درخشاں لیاری کے چاند ستارے ءَ بوان، جی۔ تو ایشی ءِ توکا انچو تو گو 32 یا 34 ہمچو مردمانی ما ذکر کتا، اے سجے کوئی دولت مندانی چک نہ بیتگاں۔ جی۔ سجینانی پت غریب بیتگاں، انچو تو منی بارے ءَ گوشت کہ من 12 سال ءِ توکا من بوائے پیونی بیتگاں۔ لیکن ما تعلیم جاری کت، گڑا منی راہ ءَ کسے ءَ نہ روکائیں۔ من یک اعلیٰ پوزیشنے تک شتاں۔ صحیح۔ صحیح ہے نا؟ جی ہاں۔ تو اگر ما ہمیں اعلیٰ، انی یک مثالے من دگہ دیاں، اے جو اردو اسپیکنگاں یا مہاجراں، اے جب 1947 ءَ جب ادا اتکگاں، تو ایشانی حالت چی بیتا؟ ایشانی کرا نہ لوگ بیتا، نہ جاگہ بیتا، ہچ بھی نہ بیتا۔ ما شما ایشانا پناہ داتا۔ مئے مردمانا ایشاں لوگ جاگہ کتگاں، مگر آیانی یک نسلے ءَ قربانی داتا۔ آیاں وتی تعلیم، چونکہ آ اودا چہ ہندوستان ءَ چہ اتکگاں، آیانا ہندوانی گوں آیانی مقابلہ بیتا، آیانا اے چیزے اہمیت اندازہ بیتا کہ تعلیم چے چیزے۔ آیانی یک پیڑھی ءَ جو استے قربانی داتا، وتی لاپ بستگے، چکانا تعلیم داتگے گوں، مرچی یعنی دومی یا سیمی نسلے گوں، ماشاءاللہ یعنی آ سجے اعلیٰ عہدے سرا فائزاں، بالکل، مرچی آ ترقی کنگے آں۔ اچھا، دومی ہبر اشی، جب تئی چک تعلیم حاصل کاں، انجینئر بنی، ڈاکٹر بنی، وکیل بنی، سائنسدان بنی اور فیصلہ ساز ادارہ ان توکا شر پوزیشن سرا نندی، گڑا اے کہ جو کسانیں کسانیں مسئلے ہیں، سیوریج مسئلے ہیں، آپ مسئلے ہیں، لین مسئلے ہیں، اے خود بخود حل بیاں۔ انی تو بچار ناظم آباد ءِ توکا، گلشن اقبال ءِ توکا، ڈیفنس ءِ توکا، اے علاقے ءِ توکا چوشیں مسئلہ ترا نہ ملنا۔ وجہ ہمیشی کہ ہمودا وت نشتگا مزنی مزنی فیصلہ کنوک، آ تو وتی علاقہانی بارہ شر فیصلہ کنا۔ اگر مئے چک بھی دیما برواں، مزنی پوزیشن ءِ سرا برواں، اعلیٰ تعلیم حاصل بکنا، گڑا انشاءاللہ تعالیٰ اے ما سمجھاں کہ اے جو ثانوی قسم مسائل ہیں، اے خود بخود حل بیانت گوں۔ لیکن سجنا چہ پیسرا مارا وتی چکانی تعلیم ءِ سرا فوکس کنگی ہے۔ اور تعلیم ءَ چہ منی مطلب اشی اعلیٰ تعلیم۔ میٹرک، انٹر، اے کوئی تعلیم منی حساب توکا نہیں۔ مطلب خواندہ تو گوشت کنے یارا، لیکن اعلیٰ تعلیم ضروری ہے کہ آ وتی یک جیسے ایم فل بکاں، پی ایچ ڈی بکاں، انجینئرنگ شعبہ توکا گریجویشن بکاں، ماسٹر بکاں، اے یک اعلیٰ تعلیم ہے۔ صحیح۔ جو کہ ایارا پدا یک شریں زندگی گزارگے ایارا یک راستہ بدنتے۔ صحیح۔ اے تو شریں گپے جا، بلے میں کہ یک مایوسی ہم ہستیں کہ مردم گوشن کہ ما چوکاں وانینی، یک کلچرے تئی سوسائٹی توکا، تئی چپ و چاگردا یک انچیں کلچرے، سفارشی کلچرے، کہ استیں مردمے کہ استیں ایم بی اے کاں، پی ایچ ڈی کاں، بلے یک انچیں مردمے کہ استیں عہدہ ءِ سرا روت و سر بیت، سفارش ءَ روت۔ مطلب اے گڑا تئی سوسائٹی، مطلب ایشاں اے نیمگا چو یک حد تک تو اے صحیح ہے، لیکن کلی طور پر صحیح نہیں۔ صحیح۔ چیا کہ انی پرائیویٹ سیکٹر توکا باز گنجائش ہے۔ ضروری نہیں کہ سجے مردم سرکاری نوکری سرا برواں۔ اگر تئی توکا قابلیت بی، انی منی یک مثال من ترا دیاں گوں، منی نماسگے۔ آئیا اقرا یونیورسٹی ءَ چہ جو استے انجینئرنگ ءِ توکا گریجویشن کتا بیتا۔ صحیح۔ تو یقین بکا انگا تک آئیا ایگزام، مطلب یہ رزلٹ انگا نیتکا بیتا، آئیا را ہمودا ہی نوکری ملتا۔ واہ، واہ۔ آئیا چہ بعد دومی یک نوکری ملتگے۔ آئیے بعد انی باندا پوشی جرمنی ءَ روگ ءَ گوں وتی اعلیٰ تعلیم ءِ واسطہ۔ واہ جی۔ کہنے کا مقصد منی ایشی گوں کہ اگر تو لوٹے، صحیح۔ تئی راستے کسے داشت نہ کاں۔ صحیح۔ کمو کہ رکاوٹ ضرور مان کنا۔ ظاہر ہے با، ہاں۔ لیکن اشی کہ رکاوٹ انشاءاللہ تعالیٰ اگر تو ہمت بکا، صحیح۔ تو کسے طاقت نہیں کہ تئی راستے بداری۔ تو پہلا وتی توکا ہما کوالیفیکیشن تو پیدا بکا نا۔ جی۔ انی مطلب ایک مثال ہی دیاں، میں وتی میتگے، میں دا فٹبال ءِ توکا ایک بچکی بیتا۔ ینگ کلب، ینگ بلوچ کلب فٹبال ءِ، آئی ءِ توکا ایک بچکی بیتا، زبردست کھلاڑی بیتا۔ آئی ءِ واسطہ پولیس ءَ چہ نوکری اتکا کہ تو ما ترا را ڈپارٹمنٹ ءِ توکا زیرے وتی۔ بزگے کرا میٹرک ءِ سرٹیفکیٹ نہ بیتا۔ آئی ءَ نوکری نہ ملتا۔ آ گوشی بھئی کوالیفیکیشن تو ضروری ہے نا۔ ظاہر ضروری۔ تو بلے تئی کرا ہنر آ، لیکن جب تک کوالیفیکیشن تئی کرا نیستے گوں، تو دیم نہ بڑے۔ تو مارا وتی کوالیفیکیشن بڑھائے۔ گیش کنگ۔ رفیق صاحب، تئی گپ باز کسے زیبائیں گپاں، من یقین ہے کہ ہما مردم کہ تئی گپاں گوش دارگا، آ تئی زندے قصہ گوش دارگا ہیں، تئی اے کسے نبشتہ کاری ہے، کارا گندگا ہیں، وتی سوسائٹی واسطہ کردا کسے گندگا ہیں، المی ہے کسے بازیں مردم چہ تو انسپائر بی۔ و منا باز وشی بوگا ہیں کہ منی دیما یک اعلیٰ تعلیم یافتہ مردمے نشتہ، بلوچی، من تو ما سوسائٹی سر نشتگیں، بلوچانی زند بارہ گپ جناں۔ دیمترا پدا تئی گوما حال احوال بی، یک رندے پدا تئی منتوار۔ باز مہربانی۔ تو اتکے من عزت دات گوں، ما باز منتوار۔ اللہ تعالیٰ ترا سلامت بکنتے گوں، تئی کار بھی باز آں گوں۔ منتوار۔ تو میں ہیرو ہے۔ تئی وتی لائق ہے سر، مہربانی۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔